اے او زمین سی جیڑی سال وچ دو دو دفعہ جناب میری کاشتکاری ہونی سی اس نے وچ۔ اے کتنی زمین ہے جیڑی اسے طرح پئی ہے، جتھے تک نظر مارو، ٹھیک ہے، اس نے کوئی گرمیاں نی کاشتکاری نہیں ہونی، کوئی مک بیرے نہیں رڑنے اس نے۔ جیڑے لوک آخنے جی کشمیریاں کیتا کیا، کشمیریاں کچھ نہیں کیتا، کشمیریاں بہت قربانیاں دتیاں، اپنیاں جاناں تو گھنی، اپنیاں زمیناں، اپنے مکان، سارا کچھ۔ اس تو بعد اپنے آباؤ اجداد نیاں قبراں وی انہاں منگلا ڈیم نے حوالے کیتیاں۔ جی ہاں، تے چیک کر سکنے ہو، او سامنے قبرستان ہے، آبائی قبرستان ہے، ماڑے دادا دادی نی قبراں اتھے ہن۔ پھر اس تو بعد اے ایک قبرستان ہے، اے اساں نے محلے نا قبرستان ہونا سی جناب والا، جس کی آخیا جانا سابقہ تھنپال۔ السلام علیکم گائز لوکاں نا، ویلکم بیک کرنے آں پھر ایک واری اپنے چینل، اپنے تساں سارے نے چینل پر۔ تے جناب والا گل اس طرح کہ تساں آخنے ہوسو کہ میں بڑے دور نکلی آیا، معاملات ہی کچھ ایسے ہن۔ کل رات بہت طوفانی بارش ہوئی ہے، تے میں سوچیا جلاں باہر پھراں ٹراں، چیک کراں کیا ماحول معاشرہ ہے۔ پچھے خوبصورت پرندے بولنے، ٹچکی ٹچکی کرنے، انہاں نی زبان تے نہیں سمجھ اچھنی، لیکن خوشگوار موڈ اچ ہن۔ تے میں اس ٹائم آئی گیا گراں نے باہرلی سائیڈ، تے موسم اجے بھی بڑا پرسوز، لطف اندوز ہویا۔ چیک کرو، اے میں گراں نی بیک سائیڈ پر ہاں جی، پچھے سارا گراں ہے تے اگے سارا منگلا ڈیم ہے۔ اے سارا منگلا ڈیم ہے جی۔ چیک کرو، اے راتی جناب جھکھڑ ہویا تے بوٹا ایک سائیڈ ترٹی گیا، بڑی خرابی ہوئی، جیڑا ادھا رہنا او دوئی سائیڈ لفی گیا۔ اس تو بعد جناب بڑے معاملات ہوئے ن۔ او پار تساں کی سامنے جناب میری ایک ٹرالی دسنی ہوسی ہلکی جی، او راتی جھکھڑا نا کسا نی اڈری تے باہر آئی گئی۔ اس تو بعد اے باہر باڑیاں چ ریڑا پیا، انہاں نا اڈری تے باہر آئی گیا جی۔ بڑا جھکھڑا نا نقصان ہویا۔ اے موٹر سائیکل والا بھائی وی جھکھڑا نال ہی کدرا ادھر چلی گیا، کیونکہ اس تو اگے آبادی کوئی نہیں، تساں تکی سکنے ہو۔ اللہ جانے کدھر جلیا، کوئی سمجھ نہیں آئی رہی۔ بڑا نقصان کیتا جی جھکھڑاں۔ تے باقی جلنے اگے، دسنے تساں کی مزید ہور کچھ ایسیاں جگہ جیڑیاں اس منگلا ڈیم نے تھلے اوکھا جیا ہے جی دسنا، کیونکہ میں خود، اساں نا گراں جیڑا ہے او نیچے منگلا ڈیم وچ آئی گیا۔ تے بڑیاں قربانیاں پوری کشمیری عوام نیاں، بہت قربانیاں۔ قبرستان ہن کتنے ہی، کھلو میں تساں چیک کرانا۔ جی ہاں، تے چیک کر سکنے ہو، او سامنے قبرستان ہے۔ او جناب والا اساں نا آبائی قبرستان ہے، ماڑے دادا دادی نی قبراں اتھے ہن۔ پھر اس تو بعد اے ایک قبرستان ہے، اے اساں نے محلے نا قبرستان ہونا سی جناب والا، جس کی آخیا جانا سابقہ تھنپال۔ اے سابقہ تھنپال ہے، او وچ ایک مزار بھی ہے، ٹھیک ہے۔ اس تو بعد او اساں نی واٹر سپلائی نی پرانی ٹینکی ہے، اس ٹینکی وچ پورے گراں کی پانی سپلائی ہونا ہونا سی۔ ایک دن جلساں اس گراں نا جیڑا تھلے کوئی کنے شنے نقشہ آ، او بھی تساں دساں، ٹھیک ہے۔ ہن او گراں کچھ تھوڑا بہت اے اوپر موو ہوئی گیا، کچھ لگے گئے ن ڈڈیال نیو ٹاؤن وچ، کچھ اوپر لگے گئے ن چمیاری آلی سائیڈ، تے کچھ اساں جیڑے آں ادھر اتھے نال ہی آئی گئے آں۔ اچھا، تے سوہنیو، گل کرنا ساں کہ منگلا ڈیم، منگلا ڈیم نی ایک بڑی دلسوز تاریخ ہے جی۔ جیڑے لوک آخنے جی کشمیریاں کیتا کیا، کشمیریاں کچھ نہیں کیتا، کشمیریاں بہت قربانیاں دتیاں، اپنیاں جاناں تو گھنی، اپنیاں زمیناں، اپنے مکان، سارا کچھ۔ اس تو بعد اپنے آباؤ اجداد نیاں قبراں وی انہاں منگلا ڈیم نے حوالے کیتیاں، کیونکہ ہور کوئی طریقہ نہیں سی۔ بعض لوک آخنے جی اگر گھندیاں نے تے معاوضے گھندے نے، پلاٹنگ ہوئی ہے، پلاٹ گھندے نے۔ دیکھو جی، اگر چار بندے ایگری ہوئی جانے نے، اس نے وچ دو بندے اگر اعتراض کرنے ہیں نا، تو انہاں دو بندیاں نی کوئی ویلیو نہیں ہے۔ مزہ تاں آیا نا کہ جدوں ساری قوم، سارے لوگ ایک واری رلی ملی تے اکٹھے ہوئی جان کہ نہیں جی، اساں اپنیاں زمیناں، اپنے آباؤ اجداد نیاں قبراں، اپنے گھر اساں نہ دینے۔ تے بہرحال جو ہویا، اس نے پر گل کرنے نی ایڈی لمبی چوڑی بحث نی ضرورت نہیں ہے۔ بجائے اس نے کہ معاملات کی زیادہ چھیڑیا جائے، معاملات کی زیادہ پٹیا جائے، لیکن یہ ہے کہ اج اگر ادھا پاکستان روشن ہے نا، تو اس نے پچھے منگلا ڈیم نا بڑا کردار ہے، اس نے پچھے کشمیریاں نا بڑا کردار ہے۔ او الگ گل ہے کہ تساں کی جناب والا بجلی مہنگی لبنی پئی ہے، اے تساں نا اپنا حق بننا، تساں اس چیز واسطے آواز اٹھاؤ۔ اگر کشمیری سستی بجلی استعمال کر رہے ہیں تو انہاں بڑی جدوجہد کیتی ہے اس معاملے وچ، اپنی بجلی کی، اس طرح اپنے بلاں کی کم کرانے واسطے۔ تے کوئی بھی چیز ہے، کوئی بھی معاملہ ہے، قربانی منگنا ہے، اس تو بعد جناب میری جدوجہد منگنا، کوشش منگنا ہے۔ تے اگر تساں کی بجلی مہنگی لبنی پئی تو اس نے اساں نا قصور نہیں ہے۔ جو کچھ اساں کول قربانی ہے سی اساں دتی، لیکن ہن اگر تساں پر چور مسلط ہے، ڈاکو مسلط ہے، تو اس نے وچ اساں نا قصور نہیں ہے۔ اے تساں اپنے آپ واسطے خود سوچنا ہے، اپنے آپ واسطے خود کرنا ہے۔ اساں کشمیریاں کیتا ہے، ٹھیک ہے، کوئی اساں کی کسے اگ نہیں لائی، کوئی اساں کی کسے گولیاں نہیں ماریاں، ٹھیک ہے۔ اگر کسے ماریاں وی ہن تو بدلے وچ انہاں کی بڑا اچھا رسپانس لبھیا ہے، ایسی ویسی گل نہیں ہے۔ تے آئندہ بھی انشاءاللہ اچھا رسپانس لبھنا رہسی، کوئی ایسے مسئلے آلی گل نہیں ہے۔ اپنے حق واسطے ہمیشہ اساں تیار ہاں۔ اساں اپنا حق جڑا ہے نا، او کس طرح گھننے آں، او تساں وی تکیا ہوسی پچھلے سال۔ تے آئندہ بھی اگر کوئی ایسا موقع بنیا تے انشاءاللہ ضرور دسیا جاسی کہ حق کس طرح گھنی نا۔ تے چھوڑو خیر، ذرا سیاسی پہلو ہوئی جانا آ۔ اساں چیک کرنے آں جی ذرا ویو۔ اے قبرستان ہے جی۔ اس تو پہلے اے اگے مزار ہے مائی صاحبہ نا۔ اتھے اساں نا اے جڑا تھلے اے زمین پٹی ہے، اے اساں نا کرکٹ گراؤنڈ ہونا سی۔ اساں اس پارلے گراں وچ اچھنے ہونے ساں، اتھے ادھروں اس گراں نے منڈے اچھنے ہونے سن۔ اتھے بڑیاں یاداں جی، فٹ بال نا گراؤنڈ ہونا سی، کرکٹ ہونی سی۔ ہن تے رہیا ہی کچھ نہیں، بندے ہی نہیں رہے۔ کچھ گئے اپنے سلسلہ روزگار چ پھسی، کچھ گئے یورپاں چ پھسی، کچھ شادیاں کری گئے انگلینڈاں وچ۔ تے موسم اج بھی بڑا خراب ہے، اللہ خیر ہی کرے۔ کل بھی اسے طرح اچانک ہی موسم خراب ہویا سی، تے پھر اس تو بعد جو کچھ اساں کی فیس کرنا پیا، اساں کی پتہ ہے بڑی تباہی ہوئی ہے۔ تے اے بھی قبرستان ہے۔ کیڑی کیڑی چیز جناب میری تساں کی دسی جائے، کیا کیا حالات دسے جان۔ مکاناں نے کھنڈر بنے ہیں نا، تکو کس طرح کوئی اپنے گھر کی چھوڑی جائی سکنا، کس طرح کسا نا دل مننا، لیکن کیتا آ اس عوام، اے بھی کیتا آ۔ ہن اگر اگے عوام تسلیم نہ کرے تے اس نے وچ اس عوام نا قصور نہیں ہے، جس حد تک ہوئی سکنا سی نہ کیتا آ۔ نیو آبادی ہے اوپر۔ یہ سب نیو آبادی ہے۔ اچھا سوہنیو، یاد آئی گیا، زمین پٹی تکی ہے میں۔ اے او زمین سی جیڑی سال وچ دو دو دفعہ جناب میری کاشتکاری ہونی سی اس نے وچ۔ پہلے سردیاں وچ اس نے وچ کنک نی فصل جیڑی سی، او اس کولوں گھندی جانی سی۔ گرمیاں وچ اس کولوں مک بیرا گھندا جانا سی، لیکن ہن اس ڈیم نی وجہ نال اے جیڑی زمین ہے، چیک کرو آسے پاسے، اے کتنی زمین ہے جیڑی اسے طرح پئی ہے، جتھے تک نظر مارو۔ ٹھیک ہے، کوئی اس نے کوئی گرمیاں نی کاشتکاری نہیں ہونی، کوئی مک بیرے نہیں رڑنے اس نے۔ ٹھیک ہے، بس ایک ہی فصل تساں اس کولوں کنکاں نہیں گھن سکنے، کیونکہ سیالے پانی نیچے لگا جانا آ، واٹر لیول جڑا ہے لو ہوئی جانا ہے، تے زمین بیلی ہونی ہے، اس نے تساں فصل گھنی سکنے ہو۔ گرمیاں وچ تھا واپس پانی آئی جانا آ۔ تے اس زمین کی لوگ سونا آخنے جی۔ یہ زمین اپنے سینے نے اندر سونا رکھنی ہے، بڑی زرخیز زمین۔ یہ مٹی نہیں ہے، یہ سونا ہے۔ اچھا، تو تساں سوچنے ہوسو کہ اس دفعہ یہ کیوں نہیں آخیا کہ چینل کی سبسکرائب کرو، ویڈیو کی لائک کرو، ویڈیو کی شیئر کرو، کیونکہ اس مارو نہیں آخیا کہ میں آخی آخی تے تھکی گیا۔ تے تساں نہیں کوئی صحیح جیا رسپانس دئی رہے ہو، تے چینل نی گروتھ وی کافی تھلے جانی جانی ہے۔ تے مہربانی، اگر کسے کی ترس ہی اچھنا ہے، مہربانی کری تے سبسکرائب کرنے جاؤ، تھوڑا ٹارگٹ کی ایزی کرنے جاؤ۔ اتنی محنت کرنے آں تے اس نا اے جناب میری، تساں کول اساں منگنے ہی کچھ نہ، صرف یہی آخنے آں کہ سبسکرائب کری جاؤ، تے ویڈیو کی شیئر کری جاؤ، لائک کری جاؤ۔ اساں تساں مارے لگے رہنے آں۔ تکو، مطلب، اتنا کچھ ہونے نے باوجود اپنے کماں کاجاں تو بیل کڈی تے اساں اچھنے آں، باہر کنٹینٹ لوڑنے آں، بنانے آں، تکنے آں، کچھ وی نہ ہوئے، اساں گھر کچھ نہ کچھ شروع کری دینے آں کہ اساں نے جیڑے ویورز ہن، انہاں کی کچھ نہ کچھ لبھنا رہے تکنے سننے واسطے۔ تے تساں خالی لیٹی تے بہی تے سکون نال آرام نال تکنے ہو، تے سبسکرائب نہیں ہو کرنے، تے پھر تھوڑا جیا دکھ لگنا، اور لگنا وی چاہینا۔ تے اس واسطے اج میں نہیں آخیا کہ چینل کی لائک کرو، سبسکرائب کرو، کیونکہ ایک تو رات نی بارش نال بڑی تباہی نکلی ہے، تے دوآ بڑا موڈ اپسیٹ جیا ہویا، کافی نقصان ہویا۔ میں تو مذاق کرنا سا، تساں تے دسنا سا، تے یقین نہیں اچھنا، تکی سکنے ہو۔ اے جناب میری سارا جیڑا ادھروں فصلاں شصلاں اڈری گیاں راتی جھکھڑے نال، ککھ نہیں بچیا ادھر، ککھ شے نہیں۔ اے جنا نکا موٹر سائیکل والا وی تکو جھکھڑا نال اڈری بن ٹلی جلیا۔ راتی نا جھکھڑ پیا، اس کی راتی محسوس نہیں ہویا، اس کی ہن محسوس ہویا، تو ہن ہی اس کی جیڑا نا جھکھڑا نا بن ٹلی گیا۔ اے تکو جی، پورا مکان سی لیکن رہی خالی ہے، مشک ہے، واش روم ہی گئے۔ اے تھلے مسجد سی جیڑی ساری تباہ ہوئی گئی سی، لیکن عوام علاقہ پھر دوبارہ اس کی تیار کری کندا۔ بڑا پیارا گاؤں ہونا سی جی، بڑا پیارا گاؤں ہونا سی، بہت خوبصورت۔ انہاں درختاں نی چھاواں تھلے بیٹھکاں لگیاں ہونیاں سن، منجے ڈڑے ہونے سن، رونقاں ہونیاں سن۔ گراں نے بڑے وڈیرے بزرگ اپنے حقے جناب میری پکھائی تے اتھے بیٹھے ہونے سن۔ اک بیٹھک، اک ماحول، اک جرگہ ٹائپ، پنچایت ٹائپ ماحول بنیا ہونا سی۔ گراں نے لوک اچھی بہنے ہونے سن، ٹائم گزارنے ہونے سن۔ چیزاں ساریاں اتھے ہی رہ گیاں۔ گل ایہہ ہے کہ انسان، اصل قدر و قیمت انسان نی ہے۔ انسان نہ ہووے تاں جگہ ویران ہے جی، تکی سکنے ہو۔ اج ایہہ اوہی جگہ ویران پئیاں ہن، اے مکان ہن تکو کھنڈراں اچ تبدیل ہوئے ہن۔ دل ہی دکھ ہونا جدوں لوک آخنے جی کشمیریاں کیتا کیا؟ چھوڑی تے جاؤ نا، اپنے ہتھاں نال بنائے ہوئے، اپنی کمائیاں نال بنائے ہوئے ہی ہے۔ جے مکان چھوڑی تے جاؤ نا، تساں لگا پتہ کہ کس طرح نکلی نہ ہونا اپنے گھراں چوں۔ اچھا پیارے، ویڈیو کی مزید لمبا نہ کرنا چاہنا، ہے تاں دل ہے سی ماڑا کہ تساں کی ہور وی مزید دساں، پھر کسے دن دساں۔ گھر کچھ مہمان آئی گئے، گھروں فون آیا، تے آخنے جی آؤ گھر مہمان، کیونکہ تساں پتہ ہے تساں بھرا کلا ہے بالکل، کوئی ہور ہے کوئی نہیں، تے سارا کچھ خود ہی سنبھالنا کرنا پینا۔ تے جلنے آں گھر، مہماناں نا ویلکم کرنے آں، انہاں کی کچھ چاہ پانی پچھنے آں۔ تے تساں نال ریکویسٹ ہے کہ چینل کی سبسکرائب کرو، تے اساں نا ٹارگٹ ایزی کرو تھوڑا۔ باقی جناب میری اپنے آس پاس نے ماحول نا خاص خیال رکھو، کوئی مشکوک چیز ہووے اس نے پر نظر رکھو جناب، اپنے بال بچے نا خیال رکھو۔ تے میکی دیو اجازت، ملساں اگلی ویڈیو چ تساں کی، ادوں تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔